Bim, em Mesîhî bim meselen û jinê min zîna bike ya kîro xewkî hekmê xwe çi ye cawa şerîetê de şerîetê Mûsa Bardone, şerîetê bas. Îsa Bardone. Ke bes bardone. bardone Bas. min lêxiste datine ye No, nomîs ne datine ye kar. Ne heywane. Ne wekî cama heywane jinik. min çû be ew Dibe Quran bi Erebî doketî femara Ew Erebî doketî erê tu zonê Erebî doketî معناتها بۆ قل بێ تکە جارە بکە کرمنجی یۆ دین ببێ یۆ صفحة صفحة وشا من لألمانيا لفرنسا كنيسة جوا مسيحيين تزوجون لو لو المسلمين بس حكمي خد شيء في شريعتي وادو بخوا کتاب دبێ نۆماشێ کتاب دبێ نۆماشێ ئەمە خير قصيص قصيص كده دماشين له چشی مو بێ قسیسیە قسیس هەیە نو شيء شتبه هبه دارە دێلێم ئیسلام وارن کنیسەگە نەدۆلمێگن چیشی مە پێ ئێمە مەسئولە سەر نەفسی خۆم و کتاب دەبێ آه. چرا ئەو نۆکە هارن ئێکارن کنیسەیە بە دیسک وکەن ئیشی مە پێتنە چه دەکەم بکەن کنیسە کاڤەرە بەس ئەمە ئەس بۆ خۆ کنیسە نو ماشي نو ماشي كنيسة.